Тарнои маскур овозхони ансамбли Борбади муассисаи давлатӣ ки Хусуқдиёни шаҳри Хуҷанд мудирабеги Мусарзодаро дубора вирди забонҳо кард. Ин бонии ҳунар дар гузаштаҳо тарноҳои зиёди дилнишин дошт ва ин сурудаш, ки Оромӣ ҷон ном дорад, муваффақияташро бештар кард. Суруд тибқи дархости бинандагон тариқи телевизиони мусиқии Тоҷикистон шаҳнавоз борҳо пахш гардидааст ва дар шабакаҳои иҷтимоӣ низ бинандагони он кам нест. Чи гуна тавлид шуд? Оҳанги падарам аст, Шодравон падарам. Чанд оҳангҳо бастагӣ ҳастанд. Оҳангсоз, ғижакнавоз буданд. Ҳозир дар қайди ҳаёт нестанд. Вақте ки ҳамроҳи оила мешидем, мусиқиҳоро менавохтанд. Мегуфтанд ки як матни зебо ба ҳамин оҳанг, агар интихоб кунӣ, як сурди беҳтарин мешавад. Ҳамин хел оҳангҳо аз падарам барои ман мондагӣ аст. Оҳанг буд, аммо матнаш набуд. Матнаш набуд. Матнаш. Ҳамин хел менавозанам, ҷои сурудашам менавозам, ҷои оҳангашам менавозам. Ҳамин хел баъд ба назди устод Озарахш мусиқиро овардам, гуфтам устод як бор гӯш кунед. Мехоҳам ҳамин оҳангҳое, ки падарам нависта буданд, иҷод карда буданд, суруд кунам. Чанд оҳанг дорам. Ва устод гӯш карда гуфтанд, ки хай як матни зебо менависем, нигоҳ карда ба ҳамин тарзи навозиш. Баъд ман ҳамин матнро тайёр кардан. Гузашти чанд сол шумо баъдан ин сурудро, яъне оҳанг тайёр буд. Ҳоло оҳангҳо зиёд аст аз падаратон? Бисёр зиёд аст. Ва сурудҳои беҳтарини ман, ки пешкаши мухлисон гардидааст, бисёриш оҳангҳои падарам мебошад. Ман аз ин бисёр фахр мекунам ва хушҳолам. Яъне падарам ҳозир дар қайди ҳаёт набошанд ҳам, кӯмак кард истоданд ба ман. То ҳол кӯмаки он касро ман ҳис мекунам. Барои ҳамин хурсанд мешавам. Дар мавриди падар зиёд гуфтам ва як аз мисрҳо ба ёдам омад. Падар мегуфт, фарзандам, туи бахтам, ҷигарбандам, самар аз умр агар хоҳӣ, нишин пешам, шунавпандам. Чунин аст орзуи ман, ту фахри Тоҷикистон шав. Ва ман боварӣ дорам, ки падаратон орзу мекард ва ниятам дошт, ки шумо фахри Тоҷикистон шавед. Воқеанам чунин шуд. Албатта, падарам бисёр ба маҳорати истеъдоди ман бовар мекарданд. Ҳамеша мегуфтанд, ки як истеъдоди хуб дорӣ, овози дарднок дорӣ. Ҳатто вақте ки гап мезанӣ, овозат дарди зебо дорад. Сурудҳоро тез, зуд аз худ мекунӣ, як шунавоӣ, яъне слухи тоза дорӣ. Ҳамин хел ба ман бовар мекарданд. Мехостанд сурудҳои классикӣ, сурудҳои шашмақон бисёр сароям. Баъзан ҷавонӣ карда ман мегуфтам, ей дадаҷон, ин сурудҳоро мухлисаш кам. Бисёри одамо гӯш намекунанд. Ки ба мехонам инора, ҳамин хел тайёр кардан душвор. Тайёр мекунаму шунаванда надорад ин сурудҳо. Баъд мегуфтанд, ки не, ту ин тавр фикр накун. Ту ин сурудҳоро тайёр кун. Авҷҳояшро ҷояш ба монда тайёр кун. Вақташ мешавад, ки айнан ҳамин суруд ту ба обрӯ метиҳад. Аз қафои ҳамин суруд туро мешиносанд. Аз дигарон бо авҷҳои зебо, ки ҷояш ба монда мехонӣ, ту ҳамин фарқ мекунӣ. На барои он, ки ту духтарами ман туя таъриф мекунам. Дар ҳақиқат ту ҷояш ба мемонӣ. Аммо бисёртар овози ту ба сурудҳои классикӣ зебанда аст, мегуфтанд. Ва ҳамин тавр ҳам шуд. Вақте ки сурудҳои ҳамин душворро тайёр мекардам, бисёртар мо дар чорабиниҳои рӯзҳои хурсанди мардум иштирок мекунем. Яке шуда мемонд, ки ҳамин пирони хонадон мепурсиданд, ки як сурди классикӣ шавад. Ва вақте ки ман ҳамин сурди классикӣ мехондам, эҳтиромашон баландтар мешуд. Нодира бегим дар оилаи ҳунармандон таваллуд шудааст. Модараш ҳунарпешаи шинохтаи театр Тоҷини Сониёзова ва падараш бошад оҳангсоз, навозандаи маҳбуби вилояти Суғд Усарҷон Остонов мебошад. Панҷ духтари хонадон дӯстдори суруду мусиқӣ буданд, аммо шавқу ҳаваси зиёди Нодирабегим ӯро ба ин роҳ бурд. Дар аввал волидон хоҳиши ҳунарманд шудани Нодирабегимро надоштанд, вале ҳунару истеъдоди ӯро дида барояш дуои неки карданд. Чун итминони комил доштанд, ки фарзандашон дар ҷодаи санъату ҳунар муваффақ мегардад. Аллакай дар синфи якумиш маълум шуд, ки ин қувваи ҳофизагӣ дорад, мехоҳад, ки суруд хонад, рақс кунад. Духтаре, ки шодон буд, каме бемор шуду, мо ростига дар оила нахоста будем, ки ягон фарзандамон санъаткор шавад.
агарчи олеи санаткоро бошем. Бат биним ки ин беҳад истеъдод дора, истеъдодашро фаҳмидем, ала ки ин дар ҳамон маҳфилҳое ки дар мактаб мешавад, муаллимҳояш ин суруд мехонанданд. Яке як рӯз мана ба маҷлиси падару модарон даъват карданд. Равам дар иҷрои гуфта, Нодира бегим он вақт Остонова мегуфтан, ман шах, ба ин ба ягон суруд ёд надодаги, ягон чиз не. Баъд бинам бромада, ако харуба ки, ҳамти қад дар рӯзи харуба ки вай будеин, бромада, ҳам ту хушру карда, ҳамин аз якум суруди хондагиш аз шашма хом сар кардаги. Худам дар ҳайра, тораф ҳавасаш баланд шудан гирифт, хатат дастгири кардим, ман худам надониста, аз пушти ин грамати фахри вазорати маорифа гирифтагӣ. Ин баям доданд, и ман баям доданд. Ман ҳайрон, ман мегум ягон маорифа хизматам нест, чуба? Баъд мана даъват намуда, ҳукуматба гуфтанд ки шумо Нодира бегиме барои тарбия кардагитон, барои нағз хондагиш дар маҳфилҳои ҳамин мактаби иштирок кардагиш, ин шумо ба гуфта бо мама як даста гули хушро тақдим карданд. Дар оила панҷ духтаре ва агарчи дигар нафарон ҳунарманд ҳастанд, вале ягона шумо ин роҳро интихоб кардед ва ҳоло давом дода истодед. Замони кӯдаки муҳити сурду мусиқӣ буд, албатта ин таъсир гузошт ба шумо. Агарчи волидон розӣ набуданд, бо вуҷуди ин шумо ин роҳро пеша кардед. Тамоман зид будан гуфтагиш нею, умед доштанд ки шояд ман интихоб накунам. Лекин инро зиддият гуфта намешавад. Хай аз дур нигоҳ карда истоданд, кани то андозаи, то куҷои ман мерам. Амихел. Яъни сахт дастгирӣ ҳам накарданд, лекин зиддияти ҳам накарданд. Гуфтанд бигузор роҳи худашро худаш интихоб кунад ва ёбад. Вақте ки ман ба коллеҷи санъат дохил шудам, модарам камтар серкор буданд, директори театр буданд. Гуфтанд, ай бас ман бояд туя худам барам, онҷо мана ҳама мешиносад. Ту чӣ мери? Як то худат. Розӣ ки набудам, ба дохил шуданам нарафтам. Бо ҳама раҳбари театр будам, директори театр будам 11 сол. Дар театр банд будам сахт. Корам бисёр буд, як ду гонам рафтост, манам равам гӯяд. Ҳар рав, рафта гузашта наметонад, ғалтида мебиёд. Ман равам, ҳама мана мешинохтондар. Манам ин Нодира бегими борем, он вақт сахт машҳур акум ба таври. Баъд ман равам, ҳама мешинохт. Хайра чӣ қани, ҳунарата бинам, мегузарем, мегӯям панҷ гирифтам. Гузашта омад. И дохил шуд. Худам дохил шудам, аз фамилиям, аз номам. Мешинохтан аз ноҳияи Спитамен муаллимо. Фикр мекардан, амин духтари апаи тоҷинисо акои усарбой бошад. Лекин намепурсиданд, ман худам гузаштам аз имтиҳоно. Дар вақти мактаб миёна мехондед, фикр мекунам дар чорабинии иштирок мекард. Ва кадом суруди аввалини шумо буд ки масалан устодон, омӯзгорон ё шояд волидон фаҳмиданд ки шумо масалан роҳи овозхонинро аллакай интихоб кардед? Ҳамин дарсҳои мактабӣ мешиштам синфҳои панҷум, шашум, саршудагӣ. Баъд директор меомаданд, Остонова рафтем, як ҷоба озмун ҳаст, шумо аз номи мактаби мо иштирок мекунед. Бе тайёрӣ, бе ягон чиз. Мерам, мумкин сабабаш ҳамин бошад ки баъзи фанҳоро дуруст аз худ накардам. Аз он ки бисёр амихед озмунҳоба иштирок мекардам. Чӣ гуна сурудҳо месароидед? Ҳамагӣ ду дона суруд доштам, бовар кунед, то ҳамин синфи нуҳум, ҳамин сурудҳо такрор шудагӣ. Якташ суруд бо забони тоҷикӣ, якташ суруд бо забони ӯзбекӣ. Ду суруд ҳамагӣ доштам. Яке суруди устод Нуқра Раҳмат ва тоҷикистони азизам. Тоҷикистони азизам, модари ҷони азизам, модари ҷони азизам. Якташ ҳамин. Якташ суруди ӯзбекӣ буд. Кадом суруди ӯзбекӣ аст? Эй нозанин, ишқинг билан дивона мано. Оқшомлар ё уйқум килмайо тулғона мано. Дар ҳама ҷо ҳамин ду сурудро ман месароидам. Чиба нагуфтам дига суруд тайёр кунем, гуфта худам ҳайрон мешавам. Хай, ҳамихел шуду гузашт. Падар модар ки чун фаҳмиданд ки истеъдод доред, баъдан монеа эҷод накарданд, шумо рафта дар бахши мусиқӣ таҳсил кардед. Дар коллеҷи санъат ба номи Содирхон Ҳофизӣ дар шаҳри Хуҷанд. Бахши сарояндагии анъанавӣ. Яъни шаш мақом сарои. Беҳтаре. Ва пас аз хатми он? Пас аз хатми коллеҷи санъат, мо ҳамин бахши мо бисёр бо баҳоҳои баланд хатм кардем коллеҷи санъатро.
و خواستیم به کنسرواتوری شهری دوشنبه داخل شویم. من همه را چی کردم که بیایید و میریم پایتخت خیلی زیبا استادانی بزرگ دارد همجا میخوانیم ادامه میدیم تحصیل را در کنسرواتوری. بعد همه را پدر مادرشون راضی شد، راضی کنندم و خودم با امدگیننده مادرم من به رخصت ندادن. گفتن راهی دور خوب تراش که در شهر خوجان نزدیک هست. و پیش چشمی خودم همینجا تحصیل میگیری. بعد من خیلی جوانی ده کمتر، جوانی با آدم کمتر یک رو میشد ده. یک روی کردم و گفتم که خیلی از قطاری همین پنج دخترتان یک تا دخترتان به معلومات عالی میموند. گفتم و قهر کرده یک اونجا به داخل نشدم. گفتم معلومات عالی اگر گیرم از کنسرواتوری میگیرم. نباشد نه. بعد هیچ جا به داخل نشدم. یک سال همی خیل خانه بودم، یک اونجا ندارمدم. بعد دویومین سال خیلی فکر کردم که دویومین سال داخل میشوم کنسرواتوری، در یک درس همراهی همکورسانم اشتراک نکنم، هم وقتی تنفس یک دیگر رو میبینیم به هر حال در یک جا درس میآموزیم. بعد دومین سال باز از ماهی مای سر کردم گفتن رو به مادرم، لیکن باز هم راضی نشدم. نمیری من خوجند میخوانی گفتن. خیلی دومین سال بعد راضی شدم، بینم دیگر علاج ندارم. بعد به فکولته سنت نزدی دانشگاه دولتی خوجند داخل شدم، همینجا رو ختم کردم. در کدام بخش؟ بسم بخشی شش مقام سرایی. در بخش شش مقام سرایی خیلی مثلا یک کسبیت شما والاتر است. البته 9 سال خوندم، 4 سال در کالج سنت، 5 سال در فکولته سنت. اون نفرانی که در کنسرواتوری خوندن اونها کی ها هستن؟ حالا هنرمند موفقن یا اینکه در این رشته فعالیت نکردن دیگر؟ نه فعالیت نکردن. ببینید قسمت رو. نمیخیر. شاید شما هم رفتید همین گونه میشد. این هر یک حالت در زندگی رو میدید این حکمتی دارد. نادره بگیم استعداد هنرمند صحنگی رو هم دارد. همچون اکتریس تئاتر وقتی که اول دویم باره به دانشگاه داخل نشده بود در تئاتر کار کردم. من که دیرکتری تئاتر بودم از سبب کم بودنی اکتریس ها هنرمندان صحنه من او را مجبور کردم که با نمایش نامه ها اشتراک نماید. خودش اینقدر خوش ندارد، نمیخواهد بازی کردن. چخیلی که اگرچه حافظه باشدم میگوید که کم چخیل من دروغ بازی کرسادگی بارین، اما لیاقتی خوب دارد. در نمایشنامه کلین داماد اثری مربعجیف نقش کلین را بازی کرد. وقتی که بازی کرد به حد نقص برآمد. بعد ما در تمامی تئاترهای جمهوری نشان دادیم، در پرستو اشتراک کردیم، بهترین نقش زنان را گرفت. بعد این باز نمایشنامه سپیتامین را به صحنه گذاشتیم، در اینجا این زنی قهرمان تاجیک را بازی کرد. حاضر فقط سرایندگی میکند، نقش آفرینی نکرده ایستاده است. همچون تماشابین قریب همه صورتهایش را میپذاره، بسیار خوشی را میخواند صورتها را، بیغلط میخواند، بس خونش اهمیت میده. این تربیه پدرش گرفتگی. زمانی که شما در دانشگاه تحصیل میکردید چگونه صورت ها میسردید یا اینکه بازخوانی میکردید یا که شاید صورت های مؤلفی داشتید؟ صورت های مؤلفی نداشتیم اون وقت. همین صورت های استادان را، شش مقام، صورت های کلاسیکی، صورت های ملی را میآموزاندن، از استادان میآموختیم، همین را در امتحان ها بازخوانی میکردیم. همیخه فعالیت یا بازخوانی نداشتید؟ مثلا در چوربینی ها شرکت میورزید یا اینکه در آزمون ها شاید؟ در آزمون ها اشتراک میکردم از خوردی، در چوربینی ها نیست، لیکن همین همراهی استادان صورت های استادان را تیار کرده با طرز زنده میسراییدیم. همی خیلی بود. کدوم سال ختم کردیم؟ سال 2011 دانشگاه را ختم کردیم. بعدا در دسته هنری فعالیت را آغاز کردیم؟ علاقه در دوری دانشجویی من اولاد دار شدم. و وقتی که امتحانی دولتی میسپاریدم علاقه من فرزند داشتم. برای همین بعد از ختم دانشگاه همراهی همسرم ایجادیات را سر کردیم، هم صورت های دوید هم صورت های یک کسرهای خودم تیار کردیم. در مورد همکاری های مشترک شما با الدوربیک صحبت میکنیم، ولی حالا میخواستم در مورد نخستین برنامه کنسرتیتون صحبت کنیم. سال 2015 بود. چند روز بود برنامه کنسرتیتون؟ دو روز، از چهار بخش عبارت. کنسرت شکرانه نام داشت. شکرانه با اون خاطره که شکر کردید که مثلا برنامه کنسرت تو برگزار میگردد یا اینکه چنین نامگوی ترانه بود؟ چنین نامگوی ترانه بود و معنی ترانه هم چنین بود که شکرانه کردن
با تینجیو امانی با اون که من کار و فعالیت دارم یک معنی زیبا دارد سرودی شکرانه شکرانه میکنم من هم از دل و هم از جان دمی که از جهانی من پدر در اون برنامه کنسرتی باز چند ترانه‌های دلنشین دیگر نیز سرایدید و یکی از ترانه‌های دیگر شما پدر بود در همین برنامه کنسرتی بود و این رو فکر میکنم با یاد پدر بخشیدید پدر مادر در زندگی هر یک انسان یک نقش اساسی رو بازی میکرده که انسان ها تا اون دمی که پدر و مادر شما زنده است شما کودک هستید وقتی که یکی آنها رو از دست میدهید علاقه شما خودتان رو کلان حس میکنید یعنی زندگی رو میفهمیدگی میشید تا اون دمی که آنها زنده و سلامت هستند شما همچون کودک به زندگی نگاه میکنید پدرم از دنیا چشم پوشیدن البته آسان نیست چی میگوید شما چند سال داشتید اون وقت 27 سال بودم شکر گوید که چنین سال ها بود بعضی این کسایی هست که دریاد ندارن پدرشون رو بهترین انسان بودن ما که 5 دختر بودیم پسر نداشتیم لیکن همه وقت تکراراً میگفتن که دخترانی من از پسرها بهتر همه ما معلومات عالی داریم همه ما دخترها شهادت نامه رانندگی داریم نقلات خود را دارید همه همین خیل اعتبار میدادن بسیار دختران را دوست میداشتن نوازش میکردن یکمین استادم بهترین شخصی که من در این زندگی دیدم بهترین مردی که به نام مرد موافق بود در زندگی من این پدرم می باشد و یک جای اساسی رو در زندگی من می بازند در یک جا خواندم که اگر هر یک دختر در زندگی از طرف پدرش مهر و محبت را در وقتش زیاد گیرد و مهر و محبت پدر سر شود بعد از اولادار شدن چقدر مشکلی ها رو اگر نبیند همین شکست نمی خورده است همین قدر تحکرسی بزرگ می داده است مهری پدرانه اگر همین دخترک به مهر و محبت پدرش سیر شود احساس کند محبتش رو بعد از اولادار شدن در زندگی اگر همین روبرو می شود به بی عدالتی ها به پستی و بلندی ها همون تحکرسی که پدرش مهر و محبت با آن داده بود او را نگاه می داشت است به فکرم من هم در زندگی روزهای پستی و بلندی دارم لیکن تا حاضر احساس می کنم که محبتی که پدرم نسبت به اون فرزندان داشتن ممکن در حیات دیگر این خیلی محبتی گرم و صمیمی را نبینم از یگان کس برای من یک ارزشی مهمترین دارد بودنی پدرم در زندگیم و من بسیار با نامشون، با خودشون، با صداقتشون، با مهر و محبتشون، با مهارتشون فخر میکنم. فخر میکنم که دختری چنین مرد هستم. فخر میکنم که در من خونی پدرم هست. فخر میکنم که از قطاری 5 دختران یک تا من چشمانی کبود دارم همچون پدرم چشمانی کبود داشتن. وقتی که من رو دوستانشون میبینن در کوچه در دیگر جای ها دخترم تا رفت کلان شده استی پدرت با مانند شده استی چخی تو با دوستم مانندی با پدرت مانندی گفتم میمانم همیقا خورسم میشوم این یک عنوان بهترین برای من وقتی که من رو با پدرم مانند میکنم بخشیش پدر جانی برو حالا فکر میکنم که بعضا در وقت هنرنمایی همون دوینه که پدر شما رو باز نیرو میبخشد قوا میبخشد و در این ترانه که شما در مورد پدر سرایدید این رو من حس کردم یک قویت هست در شما خودم بعضا حیران میشوم که چخیل به این روز ها آمده رسیدم چون که بودن شخصانی که نمیخواستم که امروز من در همین جا نشینم همراه شما تا همین اندازه نبیایم و حتی یک چیزی عجایب شد این رو یگان جا با گفتن هم شرم می دارم و
اندیشه میکنم چه خیلی میفهمیده باشم، لیکن به هر حال این حقیقت است و برای همین از سبب آن که این حقیقت است گفتم میخواهم وقتی که همین سرودی در یاد پدر و پسر را سرایدم، وقتی که پدرم گذاشتن مدتی کمی گذاشته پسرچه خوردیم هم از آلم چشم پوشید. این یک کوهی وزنین که به بالایم افتید. در یک سال از دست دادنی دو نزدیکترین انسانم. داغی فرزند را به فکرم همه میداند که چه خیل است. من گفتگی زنها، من گفتگی مردها وقتی که فرزند را از دست میدهن شکست میخورن. شکر کردم، باز هم صبر کردم، خودم را به دست گرفتم، دیگر فرزندانم را فکر کردم. وقتی که همین سرودی در یاد پدر و پسر را سرایدم آخری تالار به این سرود هم در یاد پدر در یاد پسر بود، همین خیلی نام دارد و متنش را بسیار هم استاد آذرخش زیبا نوشتن. من در خاطر دارم در یک جا یک دیگر را دیدیم، بعد من استاد به نقل کردم، خی پدرم را میدانستم، خی گفتن استاد روح و روانشان شاد باشد. گفتم باز من گفتم بعد از چند مدت فرزندم را نیز از دست دادم، من میخواهم یک تا شعری خوش رو نویسید، همین چی که من در دل داغ و ارمان دارم به شما نقل کنم، از همین برآمده شما یک شعری خوش رو نویسید. بسیار هم متنی زیبا نوشتن. بعد وقتی که همین سرود را پیشکش مخلصان کردم در کنسرتم، کنسرتی اولین سال 2015، در آخری تالار یک در کشاده که می استد، همه وقت وقتی سرود سرایدن هیچ کس نمی براید نمی دراید، همه علاقه جا بجا شده گی. در همون آخری تالار یک مرد در دستش کودک، فقط از سبب آنکه تالار تاریک است سایه آنها رو می بینم، شکلشان رو، لیکن رویشان رو دیده نمیتونم. اولین بار وقتی که همین سرود رو پیشنهاد کردم همین خیلی شکل رو دیدم ده. بعد همین قدر نگاه کداسیم خودم رو به دست گرفتم، میخواهم گفتم که نگاه نکن به نوارها بزیب میفرایی، یک تجربه نگاه کداسی، خیلی ممکن تو به احساسات داده شدی چشمانی تو همین طور میبینم. باز خودم رو همین خیلی کرده جنگ دوستیم، باز هم میبینم همین شکل رو نگاه کرده استاده است یک مرد با شکل پدرم، در دستش یک کودک با شکل 30 سالی پسرچم. کمکک وقت موند، لحظه موند که تا حتی من خواستم که یک دقیقه نوازنده ها رو جیم کنم و ننوازیتون التماس چراخوی تالار رو درگیرانید. همین آدم همراهی کودک استادگی کی امک یک بار نزدیکتر بیایید، من ببینم شما، که حتی هم میخوای گفتن خواستم، لیکن فکر کردم که شاید هم این چخیلی که در بالا گفتم به احساسات داده شده و دیگر آدم همراهی نبیره چش یکان کس استادگی باشد. فقط هم این چیز را فکر میکنم که چخیلی که شما گفتید برای خودم را تنها حس نکردن یک حکمتی بود برای من که تو در راهی درست هستی. بله. باید همین طور دوام دهی. ما در همین جا، ما همراهی تو. پدر جان و پسر جانی روان شد. پدر نوازنده بودن، در دسته هنری فعالیت میکردن، آوازخوانی نمیکردن، تنها نوازنده بودن. نوازنده بودن، آهنگساز، قریب که در تمام سازهای موسیقی اجرا کرده میتوانستن، فورتپیانو، غیژک، اصلش اختصاصشان غیژک نوازی، سکریپکا می نواختن. همراهی مادر جانم چند سال در خدمت مردمی عزیز بودن. همراهی اورنبک همدموف چند سال ایجاد کردگی هستند. همون لبکشایی با تکلم هست که همون آهنگ پدری من است. لبکشایی با تکلم زی کلامت گردم، مجدهی و از رسانی پیامت گردم. یک ترانه خیلی دلنشین است، خیلی همون اوجهای بلند. ترانه رو اصلیش رو بشنوی و این رو بازخوانی شما برای من بیشتر پسند آمد. نام دارد نوای نای. نوای نای سرود تعلق دارد به
репертуари устоди санати Ҷумҳурии Ўзбекистон Зулайхо Бойхонова. Оҳанги Абдуҳошим Исмоилов, ҷакнавози машҳури Ўзбекистон. Навоз муғамми чули иротро ҳоламро мапурсам қалби доғро. Нодира бегим худ дӯстдори тарнаҳои касбӣ аст. Дар иҷодиёташ чунин суртҳоро зиёд шунидан мумкин аст. صدای دلنشینی او به ترانه‌ها تراوت دیگری می‌بخشد. خودی آوازخوان هر سرودش را با توجه خاص و صمیمیت بی‌پایان اجرا می‌کند. همین است که محصول ایجادش در بازار موسیقی خریداران خود را پیدا کرده است. در بیشتر چوربین‌های منطقوی و جمهوری نیز با اجرای سرودهای خوب و مرغوبش شرکت می‌ورزد. ترانه‌های کلاسیکی رو نیز خیلی ماهرانه می‌سراید. یکی از ترانه‌های بهترین دیگر شماست تناور نام دارد که خیلی دلنشین است و با صدای قوی خود با اون ترانه با شهامت دیگر زم کردید. این طرز خواندنی سرودی تناور این کمتر فرق دارد. چند نمودی تناور هست. این طرز خواندنی تناور کمتر دیگر خل است. باز هم خیلی که در بالا گفته گذاشتم با این اصول استادان بسیار سرایدگی هستند. این وقتای نزدیک با بازخوانی کرده بودند زلیخا بایخانوبا. در همین کنسرتشون تماشا کرده خواستم همین رو سنجیده بینم چی میتوانم یا نه. چقدر میبراید؟ این رو ترجمه نکردیم با زبانی ازبکی بازخوانی کردم و خرسند میشوم که بسیار همین متخصصانی کاری خود استادان انسان‌هایی که از صنعت و فرهنگ بسیار یک فهمیشی بلند دارند عیناً اجرایش همین سرود به بهای بلند دارند. همچنین شما با بسیار هنرمندان صحبت کرده هستید. چند سال شما همراهی آوازخوان‌های بزرگ استعدادهای جهانی باز هم شما ذکر کرده استادید که خوب سرایده شده است و خرسند می‌شوم. این هم همون در قطار یک دو سرودهایی که و خودم پسند است در همون قطار می ایستد. همین اجرایشی سرودی تناور. با زبان ازبکی البته ترانه‌ها زیاد دارید. در هر یک برنامه کنسرتتون هست از ایجادات هنرمندان کسبی ازبکستان. طلبگاران کدام سرود بیشتر است؟ سرودی که استادانی صنعت کلاسیکی ازبکستان سرایدگی هستند سرودی اوخشایدیکو بسیار طلب میکنند. در چوربینی ها همین سرود را بیشتر دوست میدارند. از شبکه های اجتماعی میفهمم مینویسند به خودم که همین سرود را بسیار زیبا سرایدید. عیناً طرز سرایدنی شما یک عجایب برامدگی است. مادران می نویسند، مادران کلانسال. آنها اولین طرز سرایده شدن این سرود رو می دانند. لیکن به این نگاه نکرده، باز هم طرزی که نوترین سرایده شده است، من سرایدم باز هم مقبول می کنم. آنها نمی گویند که مثلا با دیگر زبان است، اونجا شیوه به نظر می رسد. یعنی که نه؟ نه. چون شما ازبکی رو پر نمی دانید؟ می دانم. برای همین به خطاگی خوندگی هستم و وقتی که سفرهای هنری می شود به شهرهای جمهوری برادری ازبکستان در زادگاهی انمین استادی صنعتی کلاسیکی ازبکستان توکل قدیرف که مؤلف انمین سرود می باشد در زادگاهشان ما در سفری هنری بودیم و آنها فرغانه از شبکه های اجتماعی دیدگی بودیان همین سرود رو سرایدگی من اول آمده مینداری بیان کردن یعنی که اهل فرهنگی همون همونجا وادی فرغانه همین خیر اول آمده مینداری بیان کردن که یک دختره که تاجیک سرودی استادی ما رو بازخوانی کردید ما همین قدر خرسند شدیم باز هم دوستی بین مملکت ها آخر بیشتر می شود وقتی که ترانه ها نیست خلقیت رو با هم می آورد همین خیر خرسند شدن مینداری بیان کردن و در اونجا در برنامه نبود در برنامه در باره کار و فعالیت زندگی استاد توکل قدیرف بود برنامه یک در موزه خانه اون کس اشتراک داشتیم و در همونجا درخواست کردن به مشق به تمرین
бо навозандаҳои анамунҷо ман ҳамин сурудро дар онҷо сароидам дар тамоми ахбороту гузоришҳо ҳамин рафтагӣ буд. ویلسم شد لبرم مکارگه و شید کن چون در مورد ترانه خارجی حرف زدیم یک برنامه کنسرتی در قصر اربو برگزار شد و اونجا شما ترانه با نام مادر با زبان روسی سرایدید سرودی ماما ماما مایو سرسه بسیار یک سرودی مشهور است چند حافظان در چند گوشه و کناری دنیا سرایدگی هستند این سرود را با چند زبان ها بله با چند زبان ولی مؤلف اصلی سرود نرمند خلقی ازبکستان یلدوز مونوا است که شما خیلی خوب سرایدید عمر خیلی هم صحنه جالب همراهی دخترکای بالت معاصر بسیار هم زیبا رقص کردن ماما ماما مایو سرسه یا توی целую руки мне с тобой тепло как в детстве я люблю тебя Нодира Бегим дар баробари арҷ гузоштан ба санати миллии мусиқӣ инчунин таблиғгари либосҳои миллии тоҷикона низ ҳаст ӯ дар бештари барномаҳои ҳунариаш бо матоҳои пур аз нақшу нигори тоҷикона либосҳоро дархост намуда ба бар мекунад با اندشه و هر بونه هنر در برابر سرایدن سرودهای خلق و ملت خود باید با پوشیدن و معرفی لباسهای ملی نیز مراق ظاهر کند. این روان نفوذی آوازخوانان نیز زیاد میگرداند. اصلا هنرمندان باید تبلیغگر فرهنگ و هنر باشند و بیشتر موارد میبینیم که شما تبلیغگر لباسهای ملی هستید و واقعا با شما زیبنده است. احسن میخونیم. تشکر. من خودم بسیار لباسهای ملیمان را دوست میدارم. اطلس، ادرس، چکن، در کجایی که نباشید معلوم می شود که شما دختری تاجیک هستید و بسیار به همه می زیبد نیست به عنوان زنهای دخترکانی که اطلس نزیبد یا ادرس یا چکن نزیبد کی می پوشد همه به زیب می دهد دو چند بار باز هم زیباتر می شود در دبی برآمدی کنسرتی داشتیم اکسپو 2021 سفری هنری داشتیم به دبی در آنجا نیز تمام لباسهایم لباسهای ملی بود در آنجا بودگی سیاحان آمده میبینند حیران میشوند بعضی زنها بانوان گفتند که به من فروش همون کرتات را من گفتم نه ولی خودم به درکار نمیفروشم نمیخیل مقبول کردند یک زیبا همشان باور کرده میبینند طاقه های زیبا رو صورت میگیرند وقتی که دخترکای سیاح به تاجیکستانی زیبا منظری ما میبیاین بینید لباس ها رو ببر کرده صورت گرفته به شبکه های اینترنتی میمانه میزیبد با آنها از قدیم مکای ما اطلس فدرس باشد رمزی بانوی تاجی کرتای اطلس باشد زیبی دختری تاجی کرتای اطلس باشد برنامه کنسرتی دویم شما سال 2017 بود و این برنامه کنسرتی شما نیز طولی چند روز دوام یافت؟ همیخیل، دو روز، چهار بخش در یک روز دو مرتبه؟ همیخیل پذیرای چی گونه بود؟ و آمادگی رو فکر میکنم چون همیشه؟ پذیرای بهترین بود علاقه در کنسرت اولینم این رو خوب حس کردم وقتی که من اویلا دار شدم، فرزند دار شدم از صحنه کلان 8 سال به تور شدم 8 سال این یک مدتی کلان است به فکرم برای هنرمند وقتی که کم تر ایجاد نمیکنید هستند مخلصانی که دائمی هستند با وفا هم. با وفا همیشگی هستند مخلصانی که زود فراموش میکنند خوشبختانه مخلصانی من از قطار آنها بودند که همیشگی بودند 8 سال من از صحنه کلان دور بودم اویلا دار شدم دو تا فرزند تولد شد خیر وقتی که سال 2015 برگشتم زود پهن شد همون فیته های کنسرت در تمامی شبکه های اجتماعی در همه نقطه های فروشی پهن شدن من احساس کردم که مخلصان مرا انتظار بودن فراموش نکرده بودن و باز سال 2017 انمین طور از سبب آنکه امین یکمین کنسرتم بسیار زود و به بسیار جا پهن شد این دویمین کنسرت باز هم بهترین شد باز پر از مخلصان دلار پر از پدران و مادران بهترین مخلصانم جمع آمدگی بودم
البته فکر میکنم باز ترانه‌های بهتری اونجا انتخاب شده بودن و در همین دوم کنسرتتون جالبیت وارد کردید، دیگرگونی وارد کردید. اگرچه خواهر بزرگتون آوازخوان هستن ولی در صحنه هنر نیستن، اون کس رو نیز به صحنه جلب کردید و یک جا سرود سرایدید. خود شما خواهش کردن یا اینکه فکر شما بود؟ فکر من بود. من بسیار التماس کردم که آوازی خوب دارد، آوازی زیبا دارد و من التماس کردم خیلی ها اپا جان یک سرود همراه من برآمد کن. سرودی پدرم را انتخاب کردم. قامتی سروی خرامانی تو بر جانم زند، هر دو زلفانی پریشانی تو بر جانم زند. بسیار یک سرودی عجایب و زیبا است. مشنوه پره. قامتی سروی خرامانی تو بر جانم زند، هر دو زلفانی پریشانی تو بر جانم زند. قسمتی روزگار زندگی نادیره بیگم رو با الدار بیگ پیوست. هم سفر حیاتش نیست، از اهل هنر است و همراه فعالیت ایجادی میکنند. چند سرود نیز در یک جایگی اجرا کردند. در بیشتر برنامه های هنری هم دیگر را همراهی میکنند. هم دیگر فهمی در صنعت و زندگی برای این دو هنرمند شعار است که آن را همیشه در یاد دارند. جفتی کبوتر است، هم بال و هم پر است، از دولت عشق پاو از همه چیزی بزرگ برای زن مادر این اویله است. اصلا اویله دار است و با اویلش هنرنمایی میکنه. بسیار مردم احترام میکنن. با کجایی که نروم میگن رحمت من دخترچتون با آمده توی ما با اشتراک کردم و یا شوهرشون که دید چنون زیبنده چون با یک حوثی دیگر میگوین این چیز رو که من خودتون برین. هم شوهرشون از دست ندادن، هم صنعت از دست ندادن. بسیار افتخار میکنم همین خیلی گوید مردم. مایلش گوید نگویند چیو درون دلم با خودم، با خودم هم افتخار میکنم که دختران با شوهرش کوشه پیر شود. اکنون صنعت هم، دیگر هنرنمایی ها هم، دیگر کسب و کارها هم این گذرا است. لیکن اویل داری یک چیزی مقدس است. تا آخر عمرتان در براتان یا شوهرتان یا زنتان با کودکتان این یک چیزی مقدس است. باید اویله آدم افتخار دارم که اویله دار است و هنرنمایی میکند هر یک جایه. اینک میخواستم در مورد همکاری های مشترک شما با الدار بیگ صحبت رو ادامه بدیم و وقتی آخر همکاری های شما زیادتر شد. امیخه. چند سال آخر میبینیم که چند سرود مشترک سرایدید و این خوب است که همسرتان در پهلوی شماست و یک جا هنرنمایی میکنید. دستگیری میکنن، همیشه به من باور میکنن. شاید هست وقتایی که از خودم هم نگاه کرده بیشتر به من باور میکنن. وقتی میشود که من کمتر و هفت آدم میشوم، خیلی میشود که خیلی وقتا، لیکن اون کس خیلی نه، اون کس سخت به من باور میکنن با استعداد و مهارت من و تکرار تکرار گفته میستن که تو دیگر خیلی هستی، تو این را خوبتر می سرایی، تو باید همچون پدرم دست زدن به اثرهای دشوار رو دوست می دارم. همچون پدرم اون کس نیستم، این سبب چی هستن که یک دو سرودهای دشوار رو سرایدم. الدار بیگ مصلحت می دین که این را تو برین، دیگر کس این خیلی خونده نمی تانم. تو باید تیستر این را پیش از دیگران تیار کنی. همین سرود رو همین خیلی دوست می دارم، این اثرهای دشوارترین خیالشون من سرایم. حاضر این روزا اکنون هر دو ماه هم بخشی ششمقوم سرایی رو ختم کردگی هستیم. بسیار آوازی زیبا دارن. اعتبارشان تنها به ایجادیات من بود، خودشان رو تماما فراموش کردم. لیکن از همین سال من گفتم که خیلی اکنون بس اینقدر به توجهی همین خیلی من گفتم که خیلی همراهی شما سرودها رو تیار کنیم، دویت های ما، چون که موفق شدگی هستند از استادانی صنعت استرادی تاجیک، تاجدی محیدینف همراهی مقدس نبی و سرود را بازخوانی کردگی هستیم. این چند سال پیش بود؟ همین خیلی موفق شد بازخوانی. کلیپ ترنه اون خیلی جالب برآمده است. برای همین گفتم بینید چه خیلی
به همه پسند آمدگی است. جانم لای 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 دلم کباب است، تو چشم دل برم جام شراب است، آی رباب است دل کباب است، آی رباب است دل کباب است. من تمام ترانه های نادره بگیم اوسرزاده رو دوست می دارم، گوش می کنم، راحت می کنم. آن دویتایی که باز با همسرشان می سرایم بسیار عجایب شدگی، بسیار لیریکی شدگی. برای تماشا بین با هوس نگاه می کنید. آن محبتی که بین عاشقان هست هم داده توانستگی، هم با سرود بسیار به قلب انسان، به قلب مخلص جای می گیره. اینا هر دو هنرمند که هستند، هر دو در یک جا خوندگی هستند، باز از اهل اویله هنرمند که هستند، می توانند با تمام نازکی‌هایش به مخلص رسانده. نخواهم حیات و زندگی را بی تو جانم همیشه. وقتی که من با گفتن که شما خوشتامن من بازی میکنید، لیکن با نقش همین کلین یکان کسی نیافته استاده این. وقتی که همین سخن را گفتن، من گفتم نادره خان و خودتان همین کلینی خوشوی خودتان بازی کنید همین نقشه، من خوشتامنی شما میشم، شما کلینی من چه خیلی میشود، من حافظه کو. من گفتم که مادر شما هنرپیشه شناخته، البته این در خون شما است، شما میتوانید از همین نقش خود برآمده میتوانید، بیاید خودتان همین کلینه بازی کنید. بعد داماد کفتیم، گفتیم کی میشود داماد؟ بعد من گفتم که الدار بیگ همسری شما، وقتی که در نمایشنامه کمال خجندی بسیار خوب نقش بازیدم، من گفتم که بینی از عهده نقش خود برآمدم. الدار بیگ فیضی من همسری شما، در حقیقت زن و شوهر در همین کلیپ اشتراک میکنید، هم تماشابین خورسند میشوند ای زن و شوهر من همین نقش بازیدیم گفته، هم خودتان سرود میخونید هم نقش میافرید. و اینو بینید که اینقدر محبوبیت پیدا کرد در نزد مخلصان، کجایی که نرم در توی معرکه ها، در همین کوچه ها به من سوال میتین که اینقدر نادره خان خوش رو بازی کردن، وای رولشان اینقدر کلینی خوش روی شدن، وای همسرشان دم ها بلی همسرشان. حتی اون پسرچه که نقش آفریدگی بود به من سوال میتین که پسرشان می اون که هست گفته، بسیار عالی برآمد این کلیپ. خوش دامن جان خوش دامن ای گلچینم دامن دامن، باقی جهان زیبنده هم با شما هم با من. سرود خوش دامن جان رو سرایدن من دیر باز این نقشه کشیدگی بودم. پس از همون نمایش نمایین که بعدن میدونید در این موضوع سرود ها هستن. بله. نیستن نه هستن. شاید کم باشد. کمتر باشد هم هستن. لیکن تا اندازه که من میخواستم اینطور نبودن. من میخواستم همین هجوی باشد. و میدونید همیشه مادران رو تعریف میکنیم، نوازش میدهیم، لیکن خوشدامن هم مادر است که. بله. وقتی میشود که خوشدامن ها رو فراموش میکنیم. خوشدامن هم مادر. ممکن امین خوشدامن هایی که به خونشان عروس می بیارن، اگر دختر نداشته باشن امید می کنن که همین دخترک من به دختر برین می شود. آخر مادرانی خودمان هم مای جنگ می کنن که یک بعضی خطاگی کنیم براهی راست هدایت می کنن. وقتی که خوشدامن کمتر سخت گپ می زنن، عروس ها کلین ها خفه می شوند و دل نزدیک می گیرن. اگر مادر خودشان امی خیل گپ زنن خفه نمی شوند. آنی مادر تاثیر نمی کند، خندیده می شنیم. مادر جان این تر نکردم که گفته می شنیم. لیکن وقتی که خوشتامند گپ زند، دیدید که سخت می رسد، خفه می شیم، گریه می کنیم، احساسات فیلم های هندی سر می شود. برای همین خواستم که برده رسانم که خوشتامند هم امین مادر. در همون ترانه، در ویدیو نوار، خوشتامند کار یاد می تید و کلینش. بینید در آخر کلین چخیل می آموزد و نانهای زیبا می پزد. کلین زمانوی. همین خیل. دیدید همین کار یاد دادگیشان، جنگ کردگیشان این فایدناک شد. بله. از قفای همین چی می گوید؟ همون نصیحت ها و یک هنر را آموخت. همین خوشنامن خواست که همین هنر را آموزد. دیدید وقتی که اخ خوب مادر جان گفته می ماند که همین قدر هنر را یاد گرفت. می خواستم همین را برده رسانم که کلین های نازنین وقتی که خوشتامن کمتر سخت گپ میزنن، امین فکر کنید
در نزد شما مادر خودتان مادرتون جان کنند چه خیر خانده میشنید که مادر جان میخیل کردم گفته ارکگی کرده میشنیم که چی با خوشتومان گپ زند گریه میکنیم سخت قبول میکنیم فکر کنید مادر شما جان کرده سم میخیل با شوهر شکایت میکنند که مادرتون این خیل گفت من جان کردن سخت گپ زدن میخواهم و میخیل کلینای ما کمتر دریادیل باشن همچون مادری خودشان شما دانا پرینم ای شما یک تا ترینم نامتان را نویشتم ای روی انگوش ترینم میخواهم که به قله های بلندترین انمی صنعت استراد خود صنعت خودشان رسیده باشم باز میخواهم که مخلصان همیشه دوستاری چنین هنرمندان باشم دویم خانه آباد باشه میخواهم در فضای صنعت جای خود را داشته باشه میخواهم با استادانش مانند شود با استادانی که من بسیار قدر میکردم و دوست میداشتم میخواهم که سرودهای آنها را بازخوانی کنند برنو ایساقوه مسلمه باقیوه من بسیار سخت دوست میداشتم با من بهای بلند دادگی و یا استادم و یا احمد بابا خلف سرودهای بهترین ممتازه من اکا شریف جورایف اینها را میخواهم بازخوانی کند و از نم با آنها جان بخشد زنده کنند آنها بر حیات هم نمی میرند لیکن باز از نو بازخوانی کنید با دیگر خیلتر به مردم تاثیر میرسانند میخواهم زنده و سلامت باشد خانه آباد باشد در فضای صنعت به مخلصانش خدمت های شایسته کند دوری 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 آهنگ گرمی نوری نادیره بیگم و سرزاده در طول فعالیت ایجادی خود چندین برنامه هنریش را تقدیم کرده است و این روند را در آینده نیز ادامه دادن میخواهد. نوگانی در فعالیت ایجادی باشد برای هنرمند در مد اول قرار گرفته است. ترانوم محبت و وفاداری، مادر وطن و دیار زیبا و گلفشان برای این بانی هنر دائمی است. باوری کامل دارد که با چنین سرودهای سراپا از محبتش و خاندان مردم کشور شادی ها را افزون میگرداند. عاشقی روی سفید و چشمی تابانی تویم چی نقشه ها هست در آینده؟ نقشه ها سرودهای زیبا تیار کردن برای مخلصان باز بیشتر و خوبتر سرایدن نویگری ها نقشه های بسیار هست حاضر همش رو گفته نمیتونم میخواهم همچون تحفه پیشنهاد کنم نقشه های بسیار عجایب هست از صحبت چی برداشت ها دارید؟ چون همیشگی صحبت با شما یک صمیمی میگذارم گرچندی که میخواهم کمتر رسمی گپ زنم لیکن اینطور نمیشه کسی که با شما صحبت میکند صمیمی میشد من خودش در زندگی صمیمیت را دوست میدارم بگذار خطاگی باشد بگذار غلط باشد لیکن صمیمی باشد صمیمی این واقعیت را بازگویی میکنه بگذار واقعیت باشد تشکر برای شما آن موضوع هایی که کی باز نمیخواستم در آن موضوع گپ زنم موضوع هایی که گفتن به من دشوار است ناخواست به همون موضوع ها در آمدیم و تماشابینان عزیز سلامتی رو میخوام سر بلند باشن در خاندانشان همیشه روزهای خرسندی باشد همه یک جایه وطنی زیبای من رو آباد کنیم شکرانه کنیم که در دوران تنجی و امانی زندگی میکنیم وقتی که صلح است تنجی و امانی هست کار کردن میخواید به همه با زبان شیرین حرف میزنید آرامانه زندگی میکنید من میخواهم همیشه در تاجیکستان عزیز ما صلح باشد پیشروی باشد و همیشه در روزهای خرسندی در ایدهای بین المللی در ایدهای زیباترین یکدیگر را ببینیم با چنین تمنای نکو انجام بخشیم با برنامه نوبتی خود با شما خیر خوشنما میکنیم زیرا تلویزیون موسیقی تاجیکستان شاهنواز با پیشکش نمودن برنامه های جالب و ترانه های خوب و دلانگیز برنامه های دیگری خود را ادامه میدهد در همه گوشه و کنار عالم امکان تماشا کردن برنامه های ما هست